تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 218. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 200.